تپنگی و کتابی۔ سرمچار جنگی گوں ملیں مترس، سرمتاب و سہرچمیں بلوچاں کہ چہ آیانی کانٹیں بروتاں زہر پیٹگا ات، پہ بلوچستان ءِ آزاتیا بلوچستان ءِ کوہ ڈاکاں یاگی ات۔ آ پہ گم و گیگ ملا ءِ سپاہیگاں کشگا اتنت۔ یک روچے چونت ورنائیں ورنا، چونت وانندہیں ورنا کہ محمد رضا شاہ ءِ زمانگا سرکاری کارگس و بنجاہاں کارا بوتگ اتنت، چہ نوکیں سرکار ءِ ترسا پہرہ ءِ زرباریا زردکوہ ءِ بلوچ جھلیں کوہستگا جنگی ءِ یاگی رمبا ہور بوتنت۔ انچو کہ کونڈانی جاگہ سکی ءِ وہدا دل ءِ سرا انت، جنگیا آیانا وشات کت و مدتیا آئی ءِ ہمراہ بوتنت۔ بلے آ کہ سارتیں ساہگ، کارگس و ماڑیانی نندوک و چرپیں دپارانی ہیلدار اتنت، زردکوہ ءِ ترشتیں تلار چو سوچنا آنی پاداں کوچان اتنت۔ ورنایاں کہ جنگی و سرمچارانی درک دور، شد و تن، بے وابی دیست، چہ پہ ڈنی ملکے ءِ روگا ارادہ کت۔ یک روچے چاشگاہ ءِ وہدا کہ روچ ءِ گرمیں برانز زردکوہ ءِ سک و سیاہ و سوتکگیں تلاراں تاپینان ات، آیاں دربندیا مچانی بنا دیوان کت۔ آ درانڈیہی ءِ چن لانچا دلگوش بوتنت۔ جنگیا دیم گوں آیاں کت و گوشتی، منی آزیزیں وانندہ و ورنائیں بچاں، من زاناں شمئے گزران اے کوہ ڈاکاں نبیت۔ ساہگ وپس و چرپیں دپارانی ہیلدار مئے ڈولیں درتہ پچ ترک پادانی وڑا تپنگ ءِ دوستیا نزاننت کہ ما وتی سر گوں آئیا بستگ، یا مرگ یا دژمن ءِ کوش و وژنامی۔ نوں کہ شما درانڈیہی ءِ بار و بنگ بستگ، مروچی من شمارا نوکیں ندارگے پیش دارم۔ مروچی من کچک ءِ زیہارا شمارا پیش دارم۔ ورنایاں وتی گوش روپتنت۔ آیانی کماش کہ سبزگونابیں مہندسی ات، گوں تہلیں بچکندیا کہ درد دور ءِ نشانی چہ آئی ءِ تلکار بستگیں لنٹاں پیداور ات، پسہ دات، ناکو جنگی، اے نوکیں گپیں کہ ما اشکنگا ایں۔ اشکنگا بل، من شمارا پیش داراں۔ بلے مروچی وتا ڈڈ بکنیت، لانکاں مہر مہر بندیت۔ آئی ءَ دست زردکوہ ءِ یک تلکے ءِ نیمگا دراج کت۔ مروچی مارا اوداں روگی انت۔ پیشا گوشگ لوٹاں، کنٹ پاد، بزدل ہمداں دربندا ککانی ساہگا بکوناینت۔ البت مترسیت، منی بہادریں سرمچاراں بومہ و پاسگاہ کتگ۔ ملا ءِ پارسی سپاہیگ اداں وتی گاماں ایر کت نہ کننت۔ بلے مئے ترس چہ ہما روسیاہ و ردوارتگیں بلوچان انت کہ ملا ءِ دمب اش گوں وتی دمبا بستگ و ہڈکئی کچک ءِ ڈولا مئے پداں چاران انت۔ گمجتیں ورنا جنگی ءِ ہمراہا زردکوہ ءِ زیہار و زیہیا سرکپان و برز بیان بوتنت۔ آ زیہار ءِ سرلوپا سر بوتگ اتنت۔ جنگیا دست بمپور ءِ نیمگا شہار دات و گوشت، ورنایاں، چہ اداں بمپور گوشئے مئے دست ءِ دلا انت۔ آ ہم سرمچاریں بلوچانی گوستگیں دور باری ءِ آزاتی و وتسری ءِ کلات و ماڑی ءِ چلتگین و پروشتگیں بنڈ انت۔ آ کلات ءِ سینگا بلوچانی بازیں راز و سر ہاکانی چیرا بار گپتگ۔ باز رنداں چارپاد و حیوانیں قاجاری و بہادریں بلوچانی میانا آ کلات ءِ چپ و چاگردا زہم و اسپراں لیب و گوازی کتگ و جگر دریں تیر و توپکاں گرند و گروک کتگ۔ باز رنداں اوداں ہون ءِ جور روان بوتگ۔ سرمچاریں بلوچاں پہ وتی ننگ و عزت و سرزمین ء پہریزا وتی جان ندزتگ۔ چار پادیں کاجاریاں تہنا یک رندی وتی پاد آ کلات ء تہا ایر کتگ اتنت۔ آ ہما وہد بوتگ کہ آیاں بلوچانی جون لگت داتگ انت۔ بلے پدا بلوچاں ارش کتگ و رسوائیں درآمد و اجنبی اش دانکہ کرمان و ورامین ء دروازگا رندکان داتگ انت۔ آ دراجیں راہا پارسیانی جون رسترانی دپ بوج بوتگ انت۔ آیانی ہڈانی سرا دانکہ بازیں وہدیا بلوچستان ء تولگ و روبا و ہپتاراں درک دور و کیوی و کوکار کتگ و چہ آنی گوشتاں لدہ و پزور بوتگ انت۔ منی وانندہ و زانتکاریں بچان، او منی کتابی بچان، دلگوش بدارت۔ 200 سال پیش ء گپ انت کہ بلوچستان ء مہراب خان ناروئی ء بادشاہی حکمرانی ات۔ انگریز ء یک جہانگولے پاتنجر ء نام ء آ کلات ء آئی ء گندگ ء یہتگ ات۔ پاٹنجر ء چہ بلوچانی بادشاہ ء جست کتگ ات، تئی و کاجاریانی روابط چون انت؟ بلوچانی بادشاہ مہراب خان ناروئی ء پسہ داتگ ات، گجر و کاجار کئے انت و کجا انت؟ بلوچستان ء واجہ و بادشاہ من آں۔ آئی ء وتی کانٹیں بروت تاب دنت و گوں ڈولداریں بچکندی ء گوشت، بشکرد، میناب، گمران کہ مروچاں بندر عباس انت، منی بادشاہی انت۔ منی نرمزاریں بلوچ کرمان و اسپہان ء ہمک ماہ پل پانچ کننت و چہر کننت۔ اگاں کاجاریاں زور و طاقتی ہست انت، آنی دیما در بیانت۔ او پوٹینگر، آ جاہ گر انت، راہ پہ گور انت۔ جنگی ء دست وتی ماش و کنگیں ریش و بروتاں مشت۔ اسپیتیں دزمال چہ سرا لکوشت و راستی کشا سیاہیں ڈوکے سرا ایر کت۔ آئی ء گوں اجرکیں لانکیا کمرزانی جت۔ پہ راستی دستا سرئے مود گوم و گیگ کتنت۔ کوہ ء ٹلا موسم وش ات۔ دور گستا چہ زردکوہا بزمان ء کوہ ء برزا سئے جمبر پچ روان و مزن بیان اتنت۔ منی دل دوستیں ورنائیں بچاں، من ہما مرد ء آئی ء کچک ء بارا شمارا گوشگ لوٹاں۔ اے دوئیں رچیں کبراں گندیت، آئی ء وتی راستی کش ء اشارہ کت۔ آ دگہ بازیں رچیں کبراں ہم سیل کنیت۔ مئے پیریناں گوشتہ یک رندے کاجاریاں بمپور ء سرا ارش کتگ۔ آ جنگا بازیں گجر و بلوچ کشگ بوتگ انت۔ بلوچیا وتی کچک زرت و ہمے جاہا کہ ما نشتگیں سر بوت۔ نزاناں باریں چونت وہدا ہمدا مہتل بوت۔ بلوچا ہمے جاگہا یک شپے آسے روک کتگ ات۔ کاجاریاں آسا گندنت و اے جاہا نشان کننت و چیر پناہیا کاینت۔ سرمچاریں بلوچ گوں تیر، تپنگ، زہم، ڈوک و سنگا دانکہ گڈی ہاٹیا جنگ کنت۔ آئی ء کچک ہم بازینیا دریت و چہ ہما چیل کنت۔ درآمدیں گجر باز بنت، دیما کنزنت، کچک و مردا کشنت۔ چہ ہما روچا رند اے زیہار ء نام کچک ء زیہار ء نام ء مشہور انت۔ منی بچاں، جنگانی کسہ وش انت۔ جنگ ء ساہارا مرد پشتا نکنزنت و نتچنت۔ جنگ ء وہدا نامرد و بزدلانی زہرگ پوپانی چیرا تریت۔ نامرد وتی پادانی میار بنت و وتی دستاں دہ جننت۔ تو بتچ کہ من تچاں۔ بلے قول ملا قاسمئیگا شر ہما ات کردگارا کارے کتیں، چوٹہ و ریشی ہر دو چہ نامردا زتیں، ہندوئے رامی پشت بروانا پر کتیں، دانکہ شہرت و شرمیگا چہ آ دیوانا شتیں۔ جنگیا وتی دست جمبرانی نیمگا دراج کت و گوشت، بزمان ء کوہستگ ء برزا آ جمبراں بچارت، آ مزنیں استونے بئیگا انت۔ ملا قاسم ء گوشتگ، دنیا استونیں بر سر مردان شزیت، ساہتے گونڈیں یرگامے جنت و گوزیت۔ بزدلیں نامرداں نصیبیں نام و دپی، کوڈوا لیگار نبنت پہکیں اشرپی۔ جنگیا چہ کمیس ءِ راستی کش ءِ کیسگا سرومگدان در کت۔ ہردیں شیپگ ءِ سر دپا کت و پدا چنت رنداں سر ءِ مودانی شمگاں برت و آورت و شیپگ سرومدان ءَ گوازینت۔ دو دو سر سرومگ وتی چماں کشت۔ دمانے ءَ رند چپتیں چم پچ کتنت و گوشت، او منی کتابی ورنایاں، من ناوانندہ یاں، بلے ہر چیزا یک امارے ہست انت۔ ہنچو کہ پیماز ءِ امار سمات انت، چم ءِ امار سرومگ انت۔ نوں من بنپور ءِ کلات بلوچانی گیش چہ 10,000 سال ءِ بادشاہی ءِ بارگاہ ءَ ڈولدارتر گندگا آں۔ آ کلات کوٹ و چارپادیں رضا کچل ءِ سپاہیگاں رند چہ دوست محمد ہان ءِ پروش دئیگا گوں ٹوپاں جت و ہروت۔ بلوچ مہندسا گوشت، ناکو جنگی، تو ملا قاسم ءِ شعر پہ مئے شورینگ و گوش دئیگا دپگال کتنت۔ چو کہ تو گوشئے ما ہم ہمداں بجلیں، آ مرد و آئی کچک ءِ ڈولا وتا ملا ءِ سپاہیگانی دستا بکوشائینیں۔ ناکو جنگی، بلوچ ءِ زانت و مارگ مروچی پہ آ اندازہ و حدا نرستگ کہ پہ وتی ملک ءِ آزاتی و وت واجہی ءَ لانک ببندیت۔ ما یک رندے چہ بلوچستان ءَ درکپیں، بلے چہ بلوچ و بلوچستان ءَ شموشکار نبئیں۔ ہما وہدا کہ وہد مئے دل ءِ تب ءَ ببیت، ہاری ملانا چہر کنیں۔ ما اگر ڈنی آزاتیں ملکیا برویں و چہ اوداں بلوچ ءِ توارا برز بکنیں، آ وت سکیں مزنیں کاریں۔ اداں کمیں وہدا ملا مارا مئے آدگہ براتانی ڈولا کشیت، بندیگ کنت، پدا کوکار و جار جنت کہ اے ورنا دز، کمونیست، امریکہ، روس و عراق ءِ جاسوس و پلینڈکار بوتگ انت۔ جنگی ءَ پسہ دات، منی بچ، من پہ شمئے ایر جنگ ءَ اے گپ نہ کتنت۔ من ایشی ءَ لوٹاں بگوشاں کہ اگاں ما و شما پیر ورنا، بلوچی ملا و حامی، ناوانندہیں تپنگی، وانندہ، تپنگی و کتابی، شپانک و مدیر، جنین و مردین تپاک و یک مشت ببئیں، باز کار کت کنیں۔ درآمدیں پارسی دزیں تولگ ءِ ڈولا انت۔ دلگوش بدار، آ پہرہ ءِ کلات انت۔ نوں من سرومگ چمان کتگ، منی چم ہروشتگ۔ بزیر اے دیرگیندا چمان کن، ہما کلات ءِ نزیکا چنت وہدا پیش ملا ءِ مردماں پہ منی گرگا لاکارتگ ات کہ ناکام بوتنت۔ من وتی پت ءِ یک ترانگ و تہتالیا شمارا گوشاں۔ آئی ءَ گوشت، وہدے کہ دوست محمد شاہ ءَ چہ دزکا پروش وارتگ ات و رضا کچل ءِ سپاہیگ پہرہ ءَ سر بوتگ اتنت، اودا چنت روچاں مزنیں جنگ چوپے بوت و چہ پارسیانی کپتگیں جوناں اود ءِ روباہ ڈالاں پل کتگ۔ دوست محمد شاہ و رضا کچل ءِ جنگ ءِ کسہ مزنیں داستانے و شما وانندہ و زانتکار آئی ءَ شوہاز بکن ات و بنویس ات۔ منی پتا گوشت، ہما میر و امیراں کہ دوست محمد ہان ءِ وہدا نپس کشت نہ کتگ ات، تچانا شتنت، گوں گریں میر پنچا ہور بوتنت و پارسیانی گلامی ءِ چیلک وتی گردنا لوپ کت۔ منی بچاں، من ناتپاکی ءِ گپا کناں۔ اگاں آ درستیں بلوچ ہور تپاک بوتگ اتنت، مروچی مئے آسر اے ڈولا نہ ات۔ مروچی ما گلام نہ اتیں۔ یکے چہ ورناں پسہ دات، واجہ جنگی، بمپور ءِ پیسری نام بمپہل بوتگ کہ مروچی بمپور انت۔ ایران شہر ءِ پیسری نام پہرہ بوتگ۔ اسکندر مقدونی کہ 320 سال پیش چہ عیسی مسیح ءِ پیدائشا اداں سر بوتگ، آ وہدا اے دمگ سکیں آبادیں ملکے بوتگ۔ اسکندر و آئی ءِ سپاہیگ چنت روچ ءِ روچ گژن و تنا رند اداں سر بوتگ انت و شادہی کتگ۔ چرچک و گرییں رضا کچلا پہرہ نام ایرانشہر کت۔ بلوچ تاریخ شاہد و گواہ انت کہ ہر کسا گوں بلوچاں دژمنی و گداری کتہ، آ رزوا و چنہ چار بوتگ انت۔ ہمایاں کہ اسپ چارینوکیں رضا کچل رضا شاہ کتگ ات، دومی جہانی جنگ ءِ وہدا گپت و سوندا کت۔ جزیرہ موریس و ہموداں مرت۔ آئی ءِ بچ محمد رضا بادشاہ کت۔ پدا آ گوں گریتگیں چمان تاچینت۔ ملا کہ مئے کشگ ءِ رندا انت، ہماہاں کہ آورت و پاک بادشاہ کتنت، پدا اشانا سند گوالگان کننت۔ پہ آ روچاں ما وتا ڈڈ و تیار کنیں۔ ما پدا چہر کنیں، ما وتی گلزمینا کہ مئے مات انت آزات کنیں۔ ہما بلوچ کہ وتی مات ءِ سودا گوں ایرانیاں کنگ لوٹنت، آ مئے مستریں دشمن انت۔ جنگی ءَ وتی وشحالی ءِ ارس کہ ترپ ترپ ءَ رچان اتنت، پہک کتنت و گوشت، منی نرمزاریں بچاں، اگہ شما پہ اے نیت و ارادہ ءَ درانڈیہ بئیگ ات، ہدا شمئے پشت پناہ بات۔ بلے من گوں وتی سرمچاراں پہ بلوچستان ءِ آزاتیا وتی درک دورا گوں ایرانی ملایان کنیں۔ ما ہما گارنام و سرمچاریں بلوچ آئی کچک ءِ ڈولا وتا ادا دمبیگ کنیں، بلے ایرانیانی گلامی ءِ توکا وتی گردنا لوپ نہ کنیں۔